رکھے۔ سوہݨو سئیں، اڄ ولا حاضر ہیں جانیاں، اڄ پروگرام کے اسی حاضر ہیں جھوک ٹی وی دا خوبصورت پروگرام جھوک دے ادبی رنگ۔ سوہݨو سئیں، ایندے میزبان تہاݙے اپݨے دوست، تہاݙے اپݨے یار، تہاݙے سنگتی اجمل خاموش۔ جانیاں جیو پئے، جتھاں پیر ہووے اتھاں خیر ہووے۔ پاکستان اچ ہو، پاکستان توں ٻاہر ہو، جتھاں وی ہو، اللہ کرے ہمیشہ خیر نال ہو، خیر دیاں خبراں ہوون۔ جانیاں اچ ہو تاں سفر دی دعا پڑھ لو، اگر بھل چکے ہو، پڑھ کے ٹرے ہو تاں تسبیحات جاری رکھو۔ جانیاں، اے پروگرام گھنٹے دا اڄ دا تسی لائیو سݨسو۔ آئندہ جو تبدیلی ہوسی، او وی تہانوں اسی آگاہ کیتی رہ جسیں۔ ساݙی کوشش ہے دوستاں نال رابطے سانگے ڳالھ مہاڑ نوں ودھائی رکھݨا۔ سوہݨو سئیں، جھوک دے ادبی رنگ، جھوک واحد ٹی وی ہے، ادب دے اتے، نثر دے اتے، شاعری دے اتے، سیاست دے اتے ٻہوں سارا کم کیتا ہے، ٻہوں سارا کم تھیندا پیا ہے۔ اللہ ایندی پوری ٹیم نوں کامیابیاں ݙیوے۔ دن دگنی رات چگنی اللہ پاک ترقیاں ݙیوے۔ جانیاں، اڄ دے پروگرام والے پاسے ٹردے پئے ہیں۔ میں تہاݙا اپݨا اجمل خاموش۔ جانیاں، پروگرام دے وچ ٻہوں سارے دوست متعارف ہوندے۔ ہک نویں شاعر نوں لے کے اڄ حاضر ہیں، اقبال بے در۔ اوندے ول جاندے ہوئے، اقبال بے در سئیں نویں شاعر ہن، خوبصورت کلام، خوبصورت انداز۔ او اپݨے کلام وچ تہانوں پتہ لڳسی کہ او کتنا اچھا شاعر ہے، کس انداز وچ کلام پیش کردا ہے۔ جانیاں، ساݙے نال سانگا کرݨا ہے تے پکا کرݨا ہے، زندگی کٹھے ٹردے۔ جانیاں، اسے پاسے جاندے پئے ہیں کہ جدوں خیر دیاں خبراں آندیاں۔ میرا سوہݨا سئیں، خاموش اس واہندی نئیں دے وچ ہر بشر گھڑپ ہو ونڄݨا ہے۔ کیا بات۔ خاموش اس واہندی نئیں دے وچ ہر بشر گھڑپ ہو ونڄݨا ہے۔ چھاں مک ونڄݨا ہے سنگتاں دی، ہر پاسے دھپ ہو ونڄݨا ہے۔ کیا بات۔ خاموش اے جکھڑ حیاتی دا، وت یکدم گپ ہو ونڄݨا ہے۔ چپ ہوندیاں ہوندیاں یاد رکھیں، اساں ہک ݙینہہ چپ ہو ونڄݨا ہے۔ کیا بات۔ جانیاں، سدا سلامت رہو۔ تہاݙا ساݙا ساتھ ٹردا پیا ہے، گھنٹے دے وچ اکٹھے ہیں، اوویں تاں ساری زندگی اکٹھے ہیں، مگر میں مائیک وی اڳاں ٹرینا اقبال بے در والے پاسے، او ڳالھ مہاڑ وی اپݨی کریسن، خوبصورت اپݨا اظہار خیال وی تے اپݨا کلام وی سݨیسن۔ اقبال بے در، بسم اللہ سئیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نہایت شکر گزار ہیں جھوک ٹی وی دے اور بھائی رضوان قلندری دے کہ انہاں سانوں اپݨے پروگرام، اپݨے جھوک ٹی وی تے بلا کے ساݙا ماݨ ودھایا۔ اللہ مولا انہوں ایویں دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔ اور نہایت شکر گزار ہیں میرے استاد محترم، جنہاں مینوں ادب دا قلم نپایا ہے، جناب مہر محمد اجمل خاموش دے، کہ او اڄ مینوں ہک اس جگہ تے لایا ہن کہ جتھوں بڑے بڑے فنکار اس جھوک ٹی وی نے پیدا کیتے ہن، ہر رنگ دے۔ اللہ مولا سارے اہل اسلام دی خیر کرے، پاکستان دی خیر کرے، جتھے جتھے کوئی سنگی ہے، اللہ تعالیٰ سب نوں اپݨی حفظ و امان رکھے۔ سائیں، ڳالھ بڑی لمبی تے چوڑی کائی نہیں، ڳالھ ہوندی رہسی۔ اللہ دے ناں توں آغاز کرنے آئے، جو سانوں رب نے عطا کیتا ہے، دعاواں استاد دیاں اور انہاں دی محنت دا ثمر ہے۔ میں اپݨے استاد مہر محمد اجمل خاموش توں اجازت لیندے ہوئے بسم اللہ۔ بلا تاخیر شعر پیش کرنا کہ رحمان رحیم تے رازق ہیں، تیرا کیویں کراں شکر ادا اے۔ واہ واہ۔ رحمان رحیم تے رازق ہیں، تیرا کیویں کراں شکر ادا اے۔ اس امت دے نال پیار جو ہے، سانوں دتا مصطفیٰ اے۔ تے حسین جیہا سانوں عاشق ملیا، جیں دسیا کی وفا اے۔ سر چڑھ ڳیا بے در نیزے تے، نہیں کیتی سید قضا اے۔ سبحان اللہ، واہ بھئی واہ۔ سلامت رہو۔ آغازی شعر ہے جی، میرے استاد محترم جناب مہر محمد اجمل خاموش، جنہاں نے اس اپݨا فیلڈ وچ اتنا عرصہ ذاتی طور تے لایا ہے اور بڑے بڑے شاعراں نوں متعارف کرایا ہے، اڄ وی انہاں دے سنگ آئے تے انہاں نے سانوں وی اے موقع بخشیا۔ اللہ پاک انہاں دیاں زندگیاں دراز فرمائے اور سلامت رکھے۔ اعزازی شعر ہے کہ ہک بشر تاں سنگت دے عرش اتے ایݙا مخلص تے خوش پوش اے۔ واہ۔ ہک بشر تاں سنگت دے عرش اتے ایݙا مخلص تے خوش پوش اے۔ نہ زر دا لالچ رکھدا ہے، نہ یار ضمیر فروش ہے۔ نہ آہدا ہاں جوں غالب ہے، نہ وقت دا او کوئی جوش ہے۔ جس اقبال نوں ادب دا قلم نپایا ہے، او مہر اجمل خاموش ہے۔ مہربانی اقبال، بہت شکریہ۔ سائیں، اڳاں ٹردے پئے ہیں کہ میرے دل دی کل کائنات دے وچ ہمدرد انسان تسی ہو۔ واہ۔ میرے دل دی کل کائنات دے وچ ہمدرد انسان تسی ہو۔ گمنام جئے انساناں دی در اصل پہچان تسی ہو۔ نالے ہو پیمان غریباں دا، دل دے مہمان تسی ہو۔ میرے دوہڑے غزلاں گیتاں دا بے در عنوان تسی ہو۔ کیا بات ہے۔ جی، بہت مہربانی سائیں۔ اڳلا شعر کہ نہیں زر مکدی کردار مثالی ہوون۔ شاباش۔ نہیں زر تے مال تے ڳل مکدی کردار مثالی ہوون۔ نہ وائے توں ٻاہرلے کم کریے، نہ خواب خیالی ہوون۔ تے اللہ کہیں نوں ݙیندیاں نہیں تھکدا۔ اللہ کہیں نوں ݙیندیاں نہیں تھکدا، خوددار سوالی ہوون۔ اس بشر نوں بے در کائی بکھ نہیں، جیندے سڄݨ حلالی ہوون۔ کیا بات ہے۔ اللہ سڄݨ دے روپ وچ آ ملیا ہے، دھکا بخت نوں ݙیوݨا کوئی نہیں۔ واہ۔ اللہ سڄݨ دے روپ وچ آ ملیا ہے، دھکا بخت نوں ݙیوݨا کوئی نہیں۔ ہتھ ٻنھ کے نوکری کرنی ہے، لاہݨی منہ توں صبر دی لوئی نہیں۔ پچھے ملخ نہ مہݨے ݙیندا رہ، جوں لڄ لڳیاں دی رکھیوئی نہیں۔ میں بے در آپ تاں مر سڳناں، رت ٻیلیاں دی کدی چوئی نہیں۔ شاباش۔ واہ بھئی واہ۔ رلے ٹر کے پیار دے سفراں تے ادھ راہ وچوں ہٹݨا ناہی ہا۔ استاد جی۔ کیا بات۔ مہربانی۔ رلے ٹر کے پیار دے سفراں تے ادھ راہ وچوں ہٹݨا ناہی ہا۔ لڳا ہویا نال خلوص دے چن ٻوٹا عشق دا پٹݨا ناہی ہا۔ بے شک میرے پیار نوں بھل ونڄے ہا، ناں غیر دا رٹݨا ناہی ہا۔ آکھے لڳ کے میرے دشمناں دے مینوں بے در سٹݨا ناہی ہا۔ کیا بات۔ کہ اساں، استاد جی، کہ اساں عام جئے انسان ہیسے، کݙاں رکھدے خاص توقیر آئیں۔ کیا بات۔ اساں عام جئے انسان ہیسے، کݙاں رکھدے خاص توقیر آئیں۔ تیرے پیار دے بے در منگتے ہائیں، تیرے در دے خاص فقیر آئیں۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ تیرے پیار دے بے در منگتے ہائیں، تیرے در دے خاص فقیر آئیں۔ جیندی منزل نظر نہیں آندی پئی، اساں او راہی راہگیر آئیں۔ توئیں سڄݨ دے سر دا صدقہ ہائیں، تیری یاد دے خاص اسیر آئیں۔ کیا بات ہے، واہ کیا بات ہے، شاباش۔ سانوں جدے کہیں دھکیا ہے ٹر پئے آئیں۔ استاد جی۔ کیا بات ہے۔ سانوں جدے کہیں دھکیا ہے ٹر پئے آئیں۔ پچھا دل دا حال کسے نہیں۔ ساری زندگی پیار دے لہجے وچ کیتی اڄ تائیں ڳالھ کسے نہیں۔ واہ۔ ساری زندگی پیار دے لہجے وچ کیتی اڄ تائیں ڳالھ کسے نہیں۔ کوئی کسیاں نوں چا ڳل لاوے، کیتا اے ہمتال کسے نہیں۔ لاوارثاں وانگوں مک ڳئی زندگی، کیتی آݨ سنبھال کسے نہیں۔ واہ بھئی واہ۔ ہک سائیں ݙوہڑا بسم اللہ عطا کریسو، مطلب تہانوں تھوڑا دم ݙینے ہیں، کیونکہ ݙوہڑے توں آدھے آدھے وی بندہ تھک جاندے۔ تسی ہک ݙوہڑا آکھ کے ولا مائیک ساݙے ہک سائیں معاشرے دی ݙوہڑا ہے کہ کہیں کرنی ہے فکر غریب دی ڄائی دی، کوئی اس مسئلے تے ہی سوچے۔ کہیں کرنی ہے فکر غریب دی ڄائی دی، کوئی اس مسئلے تے ہی سوچے۔ دھمی نال او کر کے گھر دے کم، تہاݙے گھر ودی ݙیندی اے پوچے۔ اچھا۔ زردار اقبال غریب دے حق، انج زوری آݨ دبوچے۔ ہر ویلے ظالم گدھ وانگوں، ودا جسم غریب دا نوچے۔ کیا بات ہے اقبال بھائی، کیا بات ہے اقبال بیدار، سدا سلامت رہو۔ بسم اللہ کراں۔ سݨو سئیں، خوبصورت کلام، خوبصورت انداز، اقبال بیدار نوں سݨدے پئے ہیں۔ اقبال بیدار وی موجود ہے۔ اساں آوݨ والے دوست، ساݙے بہت سارے دوست سفر اچ ہن، اللہ انہاں نوں خیر نال انہاں دا سفر ہووے، خیر نال پڄݨ۔ دوست کجھ پہنچ چکے ہن سٹوڈیو، اساں انہاں نوں welcome کرنے ہیں جناب، تے ڳالھ نوں اڳاں ٹریندے پئے ہیں۔ مولا خوش رکھنے، وسدے رہو۔ اساں نے کہ اپݨی سیٹ تے ٻہون ہا تے انہاں دا ناں اسیں اناؤنس کریے ہا تے اچھا لڳے ہا کہ اپݨی سیٹ تے جناب قاسم شہزاد، خوبصورت سنگر، میرے وسیب دا، میرے جنوبی پنجاب دا، پنجاب دا ہک اپݨا حوالہ آپ، نوجواناں دی قیادت کریندن۔ آواز دے مالک، نویں انداز دے وچ ٹرنا اور پورے سنگ نوں سنگتاں چ لے کے ٹرنا، جانیاں ہر بندے دے وس دا روڳ نہیں۔ قاسم شہزاد سئیں، جناب نوں welcome کرنے سئیں۔ مولا خوش رکھے جناب نوں، سدا سلامت رہو۔ تہاݙے دھماں پئیاں کھڑیاں یوٹیوب چینلاں تے، سوشل میڈیا جتنا وی ہے، او جدوں ویکھیے کوئی نہ کوئی کلپ آیا کھڑوندا ہے قاسم شہزاد۔ اساں وی سک کیتی ہے، دل اچ سک پیدا ہوئی کہ یار ٹاکرا کراؤں دوستاں دا وی کہ اپݨا وی ٹاکرا کرینے ہیں کہ سوشل میڈیا تے جیڑھے پاسے رخ کریندا ہے، قاسم شہزاد دا کوئی نہ کوئی کلپ آیا کھڑا ہے کہ نواں گانا آیا انہاں دا کوئی، او سݨو جی، لائک کرو جی، فلاں فلاں۔ اس واسطے اسی اڄ درخواست کیتی، او جناب پڄ آئے ساݙے سٹوڈیو۔ جناب نوں welcome کردے ہیں دوبارہ، پوری ٹیم جھوک دی، جھوک دے ادبی رنگ اچ قاسم شہزاد نوں welcome کردے ہیں۔ ہک دوہڑا، اوندے بعد قاسم والے پاسے ٹردے ہیں۔ اپݨا حوالہ آپ، اپݨی ڳالھ مہاڑ وی کریسن، کتنے عرصے توں گاندے پئے ہن، کیوں گاندے پئے ہن، کتنیاں سہولتاں ہن، کیا مسائل ہن۔ او اپݨی جیڑھے انہاں دے معروف آئٹم ہن، انہاں دے وچوں استائی انترا اساں درخواست کرساں، او عطا کریسن۔ میں ہک طارق صاحب دا دوہڑا تمام سݨݨ والے دے ناویں، اللہ مولا خوش رکھنے، سݨسیں۔ طارق صاحب آکھے، میکوں پیر فریدون پھل لکھ ݙے، ݙینہہ لاہݨ توں پہلاں ول آوے۔ میں اکھیاں نوٹ کے ٻہندی ہاں، میݙے ٻہݨ توں پہلاں ول آوے۔ ساݙے بھاݨے ہن پئے مݨیاں تے، بھک ڈھاہݨ توں پہلاں ول آوے۔ متاں طارق ڄٹیاں ݙیکھ گھنن، ہنج وہݨ توں پہلاں ول آوے۔ سݨ سئیں، ساݙا ساتھ ݙیوݨا ہے، گھنٹے توں پہلے نہ تساں ونڄݨا ہے نہ اساں ونڄݨا ہے۔ تہاݙا ساݙا معاہدہ جانیاں، اے سنگتاں توڑدیاں پوری زندگی دیاں، مگر فی الحال جیڑھے اس پروگرام وچ کٹھے ہیں، او گھنٹے دا ساتھ ہے۔ ٹردے پئے ہیں قاسم شہزاد، خوبصورت سنگر، اپݨی مثال آپ۔ بسم اللہ سئیں قاسم شہزاد۔ جی، السلام علیکم تمام دوستاں نوں، سݨݨ والیاں نوں، بندے ناچیز قاسم شہزاد دا سلام۔ میں مشکور ہاں جھوک ٹی وی دا، بندے ناچیز نوں موقع ݙتا، بہت شکریہ، مولا سلامت رکھے جی۔ جیو پئے۔ میں ہک دوہڑا پیش کرینا دوستاں دی نذر۔ بسم اللہ۔ شاکر صاحب دا کلام۔ اساں کوڑے ہیں، پر کوڑے نہیں۔ تیری کار فراڈی کوئی نہیں۔ فنکار وی ہیں تاں فن دے ہیں، فنکار فراڈی کوئی۔ او ساݙی نفرت نفرتی ٻیلی وانگوں اے۔ واہ، واہ قاسم، واہ۔ ساݙا پیار فراڈی کوئی نہیں۔ اساں شاکر دشمن جے جئے ہیں، پر یار فراڈی کوئی۔ میں تقریباً 22 سال توں گانا کریندا پیاں۔ میں پہلا کلام ڈاکٹر شریف بھٹی صاحب دا، مرحوم دا کیتا ہے۔ اللہ تعالیٰ انہاں نوں جنت وچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا کرے۔ بڑا میرا مشہور آئٹم ہویا، اڈا ملتانی وچوں حاجی پیر نوں راہ ویندا۔ بسم اللہ۔ ہو اڈا ملتانی وچوں حاجی پیر نوں راہ ویندا۔ ہو مٹک تے ٹردا نخرہ دل نوں کھا ویندا۔ سمن پل توں جوڑی اڈی اے پکھیاں دی۔ سمݨ پل توں جوڑی اݙی اے پکھیاں دی، کݙے پئی ویندی رونق ساݙی اکھیاں دی۔ اݙا ملتانی وچوں حاجی پیر نوں راہ ویندا۔ یعنی کہ اس طرح اے آئٹم ڳایا 2001 دے وچ۔ بڑا مشہور گانا ہویا میرا، جیڑھے چوچلے ڈھول کریندے۔ او وی ڈاکٹر شفیع بھٹی صاحب دا لکھیا ہویا کلام۔ ہݨ جیڑھے چوچلے ڈھول کریندے، میں سب سمجھینیاں، نبیاں دے منہ نوں ڈھولا، تیرے قدر کرینیاں۔ جیڑھے چوچلے ڈھول کریندے، میں سب سمجھینیاں، نبیاں دے منہ نوں ڈھولا، تیرے قدر کرینیاں۔ جیڑھے چوچلے ڈھول کریندے۔ کل آپ ݙٹھے میں تینوں غیراں دے گھر ڳیا، ڳل صاف شریف ہے میری، توں اڳلا نہیں رہیا۔ تیرے ویکھ ارادے جیویں میں مر مر وینیاں، نبیاں دے منہ نوں ڈھولا، تیرے قدر کرینیاں۔ جیڑھے چوچلے ڈھول کریندے۔ اس بعد کافی شاعراں دے میں کلام ڳائے ہن، الحمدللہ۔ شاکر صاحب دے کلام ڳایا ہے۔ اس بعد ساݙے سر سایہ، ساݙے سرپرست اعلیٰ، بزم گل ملتان دے بانی و صدر مہر اجمل خاموش دا، تے انہاں دا تاں میں ڈھیر کلام ڳایا ہے۔ ہݨ وی الحمدللہ میرا 3 تاریخ نوں آئٹم آ رہے ہے، سڄݨاں دے کھوہ تے لاچی دا ٻوٹا۔ انشاءاللہ۔ اساں پریشان تھئے کھڑے ہیں کہ لاچی دا ٻوٹا کتھے؟ بالکل، انشاءاللہ 3 تاریخ نوں آ رہے۔ میں ہک ماہیا تے ہک انترا ضرور میں نویں اپݨے آئٹم دا پیش کریساں دوستاں دی نذر۔ بسم اللہ جی۔ کوئی وکݨ گلاباں دے، ہائے، او تیری ملاقاتاں دے، او سانوں اڄاݨ وکھاواں دے۔ او سڄݨاں دے کھوہ تے لاچی دا ٻوٹا، او سڄݨاں دے کھوہ تے لاچی دا ٻوٹا، اوندے وعدے جھوٹے، ڈھولا آپ جھوٹا، سڄݨاں دے کھوہ تے، سڄݨاں دے کھوہ تے۔ جناب، انشاءاللہ 3 تاریخ توں آ رہے جناب۔ سارے دوست سݨسن، لائک کریسن، شیئر کریسن، مہربانی، شکریہ۔ بہت شکریہ قاسم شہزاد۔ میرے دوست احباب، خواتین و حضرات، قاسم شہزاد نوں ترنم وی سݨدے پئے ہے، انہیں دا اظہار خیال وی۔ بہت سارے آئٹم ڳا چکے نے۔ بزرگی والے پاسے کوئی نہیں، اجے جوان ہے، جوان۔ اللہ اس نوں خوش رکھے، خوش رہݨ والا آدمی ہے۔ لاچی دا ٻوٹا اساں شاید تھوڑا سݨی کھلیا سی، انہیں اپݨے آپ ݙس ݙتا ہے۔ اللہ کرے لاچی دی خوشبو پوری دنیا تے پھیلے اور لاچی دا ٻوٹا ہووے، بندے اڳ گڈݨا چھوڑ ݙیون، یعنی کہ محبت نوں ودھاون۔ لاچی نوں محبت دے اشتہار وچ استعمال کریندے پئے ہیں کہ لاچی کہیں نوں ݙیوݨا محبت نوں ودھاوݨا ہے۔ جانیاں، اک گڈݨے چھوڑ ݙیو، اک گڈ کے اتوں امب نہیں لڳدے، اک دے اتے اک ہی ہوندا ہے۔ سدا سلامت رہو، جھوکاں وسدیاں رہن۔ پروگرام جھوک دے ادبی رنگ، اوندے چ اکٹھے ہیں، گھنٹے دا تہاݙا ساݙا ساتھ ہے۔ ہک مہمان شاعر اقبال بیدار سئیں، ہک سنگر قاسم شہزاد سئیں، انہیں دے نال ڳالھ مہاڑ ٹردی پئی ہے۔ اساں اپݨا کوڑ سچ ہی تہاݙے نال شیئر بیٹھے کرینے ہیں۔ میرے جتنے دوست سݨݨ والے ہن، سامع ہن، خواتین و حضرات، مہربانی کرسو، اپݨے کمنٹس، اپݨی رائے ضرور ݙیسو کہ پروگرام وچ کیا تبدیلی کرݨی چاہیدی ہے، کیویں کرݨا چاہیدا ہے، ایویں کرݨا چاہیدا ہے جیویں اڄ تھیندا پیا ہے، یا اس نوں کیویں تبدیل کر کے کیڑھے پاسے لے جاوݨا چاہیدا ہے۔ تہاݙے اسیں رائے دے منتظر رہسیں تاکہ اسیں بہتر توں بہترین کر سکیے پروگرام نوں۔ میں بسم اللہ کراں آل سنگت نوں، جیو پئے سݨسیں، سدا سلامت رہو۔ ہک دوہڑا میرے استاد محترم منظور حسین سوختہ دا، تہاݙی مرضی ہے ساݙیاں دشمناں نوں نپ انگلیاں نال رلائی ودے ہو۔ اللہ ڄاݨدا ہے سیت دے رولیاں تے کیتی سئے جئی بے تکیائی ودے ہو۔ تے سائیں ویندے آئے کدی درسال اتے، او ݙینہہ منظور بھلائی ودے ہو۔ افسوس ہے بخت دے ہوندیاں وی کیݙی گھٹ اوقات وکھائی ودے ہو۔ جیو سݨسیں، تہاݙا ساݙا سنگ گھنٹے دا نہیں، پوری زندگی دا ہے، مگر اے پروگرام گھنٹے دا ہے۔ لائیو سݨدے پئے ہو۔ جھوک دے ادبی رنگ، میزبان اجمل خاموش۔ اڄ دے مہمان اقبال بیدر اور سنگر قاسم شہزاد۔ اقبال بیدر سئیں کافی دیر توں اداس ہن، انہاں دے آلے پاسے ٹردے ہیں، اپݨا کلام سݨویسن۔ اقبال بیدر سئیں، بسم اللہ کرو۔ مہربانی جناب مہر محمد اجمل خاموش صاحب اور پوری ٹیم دا میں شکر گزار ہاں کہ انہاں سانوں اتھے متعارف کراݨ دا موقع فراہم کیتا، اور بھائی قاسم دے نہایت ممنون ہیں کہ اس نے سپیشل طور تے سانوں ٹائم ݙتا۔ اللہ مولا انہوں آباد رکھے اور پوری ٹیم نوں آباد رکھے، سݨݨ آلیاں نوں، پورے امت مسلمہ دی خیر ہووے۔ سائیں، دوہڑا ہے کہ ساݙا لڳیا ہی کجھ نہیں دین اتے، لایا سارا مال صحابہ۔ ساݙا لڳیا ہی کجھ نہیں دین اتے، لایا سارا مال صحابہ۔ کسے شے دی نہیں پرواہ کیتی، ݙتے اپݨے ٻال صحابہ۔ نبی سائیں دی ہر ہک مشکل وچ بݨے خود ہن ڈھال صحابہ۔ بیدر اساں ناں دے امتی ہیں، منی ہر ہک ڳال صحابہ۔ بہت مہربانی بھائی قاسم شہزاد صاحب اور میرے استاد محترم جناب مہر محمد اجمل خاموش صاحب کہ عاشق اپݨی پوری زندگی ہے عشق نماز نوں پڑھدا۔ واہ، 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 واہ۔ عاشق اپݨی پوری زندگی ہے عشق نماز نوں پڑھدا، کر کے وضو نال لہو دے تاں عشق مصلے چڑھدا۔ کر کے وضو نال لہو دے تاں عشق مصلے چڑھدا۔ تے ہوندا ناں اس دا ہے جبھ اتے، اوہدی شکل نوں ویکھ کے ٹھردا۔ اقبال اے جھوٹا جڳ سارا، کوئی توڑ وفا نہیں کردا۔ اچھا۔ سائیں، ہک ہور دوہڑا کہ چنڳے خون دا ٻیلی عرش سنگت توں کدی سڄݨ نوں ڈھاہݨ نہیں ݙیندا۔ اچھا بھائی۔ چنڳے خون دا ٻیلی عرش سنگت توں کدی سڄݨ نوں ڈھاہݨ نہیں ݙیندا۔ کدی دیگر ہسڑ کے سݙ مارو، او دینہہ نوں لاہݨ نہیں ݙیندا۔ واہ واہ۔ تے چھاں سر تے ماݨ دی انج کردا ہے، کسے دھپ تے ٻہݨ نہیں ݙیندا۔ انج بیدر دل اچ جا ݙیندا ہے، وکھ آپ توں رہݨ نہیں ݙیندا۔ اس طرح جی کہ جداں، استاد جی، جداں بیدر پیار عبادت ہے، واہ۔ وت کاروبار نہیں کیتا۔ جداں بیدر پیار عبادت ہے، وت کاروبار نہیں کیتا۔ سڄݨاں دے ہاں چوں نفرت دا کدی نیزہ پار نہیں کیتا۔ تے دشمن دی اکھ اچ اکھ پائی اے، کدی کنڈ تے وار نہیں کیتا۔ تائیں گھٹیا تے بے نسلیاں نوں اساں سانگے دار نہیں کیتا۔ واہ واہ، اچھا بھائی، کیا بات ہے۔ کیا بات ہے بھائی، اٹھان بہت اچھی ہے بھائی۔ اچھی ہے۔ مندا ویکھ کے اپݨی زندگی دا اکھیاں نوں میٹی رکھیا ہے۔ بھائی قاسم شہزاد صاحب، واہ، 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 واہ۔ کہ مندا ویکھ کے اپݨی زندگی دا اکھیاں نوں میٹی رکھیا ہے۔ اچھا۔ گستاخ زبان نہ ٻول پوے، منہ اپݨا سیتی رکھیا ہے۔ تے انہاں ڄاݨ کے چار شریکاں اچ مینوں ہولیاں کیتی رکھیا ہے۔ اساں وانگوں بیدر پاڳلاں دے آٹا ڈھنگر تے ویٹی رکھیا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے بھائی۔ اچھا بھائی۔ ہاں جی، اے استاد جی، اے اُچ جھک ذات تے قوم قبیلے، اے ساݙی فقط پہچان ہن۔ اے اُچ جھک ذات تے قوم قبیلے، اے ساݙی فقط پہچان ہن۔ اُنج رب دی نظر اچ قسم خدا دی، ہکو جئے سارے انسان ہن۔ بے شک۔ اُنج رب دی نظر اچ قسم خدا دی، ہکو جئے سارے انسان ہن۔ اڄ کم ظرفی دا دور جو ہے، ہر دل اچ غلط گمان ہن۔ بیدر اسے عارضی دنیا تے کئی نوکر کئی سلطان ہن۔ کیا بات ہے۔ کیا بات ہے۔ سݨ سئیں اقبال بیدر خوبصورت منفرد لب و لہجے اچ اپݨا کلام عطا کریندے پئے ہن۔ جھوک ٹی وی دے ادبی رنگ تساں اساں کٹھے ٹردے پئے ہیں ہمیشہ دی طرح۔ نویں توں نواں پروگرام خوبصورت ترین۔ ساݙی کوشش ہوندی ہے کہ دوستاں دی خواہش، دوستاں دا پیار، انہاں دی محبت، انہاں دے معیار تے اسی پورے اتر سکیے۔ مگر او اسی کیویں اتر سکدے ہیں؟ تہاݙے مشورے نال، تہاݙی رائے نال۔ تسیں، اسی بار بار ریکویسٹ کردے پئے ہیں کہ کمنٹس کرسو، اپݨی رائے ݙیسو کہ اساں پروگرام نوں مزید اچھا کیویں کر سکدے ہیں۔ تہاݙا ساݙا اے پہلا جوڑ ہے، پہلا سانگا ہے، اے جیڑھے ٹردے پئے ہیں، جھوک دے ادبی رنگ۔ جھوک ٻہوں سارا ورک کریندا پئے، ݙینھ رات ٹیماں لڳیاں رہ جاندیاں ہن۔ اجر تے اللہ ݙیندا ہے، انسان کداں ݙے سکدا ہے؟ سݨو سہی، انسانیں واسطے صرف بھلائی دا سوچو، جتنی تھی سکدی بھلائی کر کے اڳاں ٹرے جاؤ۔ جیویں سبق ہے، جیویں حکم ہے کہ بھلائی کرݨ توں بعد اس نوں دریا اچ سٹ ݙتا جاندا ہے، نہ کہ اس دی طلب اچ پچھوں ٹر پویندا ہے بوہے کٹݨ واسطے، کیونکہ بوہے کھڑکاوݨ توں بعد ہو سکدا ہے جواب اچھا نہ آوے تاں تہانوں دکھ ہوسی، تہاݙی نیکی وی ضائع ہو جاسی تے سوہݨا سئیں او ڳالھ وی رہ جاسی جیڑھی کہ نہیں رہݨی چاہیدی۔ ساݙا مقصد دوستاں نوں جوڑنا ہے، محبت دی ڳالھ نوں ودھاوݨا ہے۔ اساں تہاݙے منتظر رہسیں۔ اڄ دے ساݙے میزبان سنگر قاسم شہزاد تے شاعر اقبال بیدر سئیں۔ انہیں دے تھوریت ہیں، انہیں دے مشکور ہیں، پوری ٹیم جھوک دی کہ تشریف گھن کے آئے۔ پروگرام ٹردا پیا سوہݨا کہ محبت دی شوہدا کنارہ نہیں ہوندا، میرا باجھ تیرے گزارا نہیں ہوندا۔ میں پردیس وطناں تاں تیری وجہ ہے، توں خود سوچ گھر کینوں پیارا نہیں ہوندا۔ جانیاں، چلو ایویں سہی، اساں رل ڳئے ہیں، تیکوں راہ مل ڳئے، ٻیا کیا چاہندیں؟ چلو ایویں سہی، اساں رل ڳئے ہیں، تیکوں راہ مل ڳئے، ٻیا کیا چاہندیں؟ ہک خادم چھوڑ کے خادم جئے، تیکوں 10 مل ڳئے، ٻیا کیا چاہندیں؟ جانیاں، اے دوستاں نوں چینج کرݨا، تبدیل کرݨا، اے شیوہ اچھے دوستاں دا نہیں ہوندا۔ دوست او ہے جیڑھا لاوݨ توں بعد نبھا جاوے۔ بے وفا سے بھی پیار ہوتا ہے یار، کچھ بھی ہو یار ہوتا ہے۔ جانیاں، ٹردے پئے ہیں، قاسم شہزاد در اپݨی ڳالھ مہاڑ نوں اڳاں ودھیسن تے کوئی کلام وی عطا کریسن، نویں پراݨے گیت تہاݙے، اپݨی ڳالھ نوں وی ودھیسو کہ ایں پروگرام دے بارے، جھوک ادبی رنگ دے بارے تہاݙی اپݨی رائے کیا ہے؟ جی ماشاءاللہ، ماشاءاللہ، الحمدللہ۔ جھوک ٹی وی ٻہوں وݙا ورک کردے پئے نے۔ اے ساݙا فخر ہے، ساݙے واسطے کردے پئے نے۔ اللہ تعالیٰ اینوں ہور مزید بلندیاں تے لے جاوے جناب۔ میں ہک چھوٹا جیہا آئٹم پیش کریساں تمام دوستاں دی نذر۔ ہوں، سانوں چھوڑ توں نویاں ٻیلی سنگتاں دی، دستار مبارک ہووی۔ ساݙے سنڄ اروار دی خیر پئی، شالا پار مبارک ہو۔ بے گھر خاموش اساں ٹھیک پئے، گھر بار مبارک ہووی۔ ساݙی طرفوں سئیں ہک واری نہیں، لکھ وار مبارک ہووی۔ کوئی وکݨ گلاباں دے، بالکل نواں آئٹم ہے۔ بار بار بابا زبان تے چڑھا کھڑوتا ہے۔ کوئی وکݨ گلاباں دے، تیری ملاقاتاں دے سانوں اڄݨ وی خواب آندن۔ نویں نشے تے نہ لا، ایویں ٹھیک ودیا ایں۔ نویں نشے تے نہ لا، ایویں ٹھیک ودیا ایں۔ رولے پیار دے نہ پا، رولے پیار دے نہ پا، ایویں ٹھیک ودیا ایں۔ نویں نشے تے نہ لا، ایویں ٹھیک ودیا ایں۔ بار سنگت دا سر تے چایا اے، کئی لجپالاں نوں ازمایا اے۔ بار سنگت دا سر تے چایا اے، کئی واری لجپال ازمایا اے۔ وݙی بھوڳی اے سزا، ایویں ٹھیک ودیا ایں۔ ݙاڈھی بھوڳی اے سزا، ایویں ٹھیک ودیا ایں۔ رولے پیار دے نہ پا، رولے پیار دے نہ پا، ایویں ٹھیک ٹھیک ودیاں، نویں نشے تے نہ لا۔ ایویں ٹھیک ودیاں، ایویں ٹھیک ودیاں۔ بہت مہربانی سر۔ نویں نشے تے نہ لا، ایویں ٹھیک ودے ہیں۔ نشہ پیار دا وی نشہ ہوندا ہے، کیونکہ دوستاں دا ماݨ تراݨ دوست ہوندن کہ وݙے وݙے شاعر ٻہوں کجھ آکھ ڳئے، آہدے رہ جاسن، مگر سچ ہے، شاعر دی جیڑھی ڳالھ ہوندی، اوندے وچ وی ڳالھ ہوندی ہے۔ اس نوں سمجھݨا ضروری ہے۔ نویں نشے تے نہ لا، ایویں ٹھیک ودے ہیں۔ ایندا مطلب، مقصد ہر بندہ اپݨے ذہن اور اپݨی سوچ فکر نال کڈھسی۔ جانیاں اکٹھے ہیں جھوک دے ادبی رنگ اچ۔ جھوک نوں اللہ ہور رنگ لاوے، دن دگنی رات چگنی ترقی دیوے، دعائیں کردے ہیں۔ جانیاں ضرور سانوں اپݨی رائے دیسو کہ پروگرام نوں چینج کر کے کیڑھے پاسے، تبدیل کر کے کیڑھے پاسے لے جاوی۔ اچھا، ڳالھ ٹردی رہسی، شاعر وی موجود ہے، سنگر وی موجود ہے، تہاݙا اپݨا میزبان اجمل خاموش وی۔ جانی ڳالھ ٹردی پئی ہے، سرائیکی صوبے دی ڳالھ ٹری ہے۔ میرا پروگرام ایں حوالے نال نہیں ہے، مگر میں صرف سوال کیتی جانا کہ سرائیکی جتنیاں پارٹیاں کم کردیاں پئین، انہاں دے وچ پارٹیاں بہت ساریاں نے، ورکر کوئی نہیں ہن۔ میں ایہو سوال سنگر نال وی کریندا پیا ہاں تے شاعر نال وی، اور جتنے میرے سݨدے پئن پروگرام دوست، انہاں نال وی۔ جیڑھیاں مسیتاں دی تعداد ودھائی جاؤ، نمازی نہ ہوون، انہاں دا کیا فائدہ ہوسی نہ ہوسی، سوچݨ دی ڳالھ ہے۔ جانیاں مسیت نوں تے آباد رکھݨا ہوندا ہے۔ مسجد اگر محلے چ ہک وی ہے، اس نوں آباد رکھݨا ضروری ہے۔ پنج وقت تے اوندے وچ نمازی ونڄن، عبادات ہوون، تسبیحات ہوون، تاں مسجد وی دعا کریندی ہے۔ اچھا، مسجداں بݨا کے تالے مارے جاؤ، ویران ہوون، تاں ڳالھ اچھی کوئی نہیں۔ سݨ سئیں، سدا سلامت رہو۔ ٹردے پئے ہیں اقبال بیدار در، گھنٹے دا تہاݙا ساݙا ساتھ ہے۔ جیو پئے سوہݨا، سدا سلامت رہو۔ اقبال بیدار سئیں، اپݨا کلام وی عطا کریسو تے ڳالھ نوں وی اڳاں ٹریسو۔ بہت مہربانی میرے استاد محترم جناب مہر محمد اجمل خاموش صاحب کہ تسی سانوں وقتاً فوقتاً ٹائم ݙے رہے ہو۔ مولا توں دعا ہے کہ اللہ اس ٹی وی نوں مزید رنگ لاوے، اور جیڑھے سڄݨ سݨ رہے ہن، اساں انہاں دے شکر گزار ہیں کہ او اینوں لائک we کریسن، شیئر we کریسن اور لوگاں نال ڈسکس we کریسن۔ اور انشاءاللہ جھوک ٹی وی اپݨے سڄݨاں نوں، اپݨے ویکھݨ آلیاں نوں نویں توں نویں پروگرام دن بدن ݙکھائی رکھسی اور اس تے اپݨی رائے اور کمنٹ دا اظہار کریسو۔ ہک شعر سائیں کہ نس کملے بالکل سنگتاں وچ، اساں ڄاݨ کے دھوکا کھادا ہے۔ واہ واہ۔ اچھا بھائی۔ نس کملے بالکل سنگتاں وچ، اساں ڄاݨ کے دھوکا کھادا ہے۔ سڄݨاں توں روز لٹیوݨ تے کیتا دل نوں آپ آمادہ ہے۔ اچھا بھائی۔ ہک ڳل نوں تول کے ویکھ لیا ہے، جیڑھے سڄݨ تے مال زیادہ ہے۔ قاسم بھائی۔ واہ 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 واہ۔ ہک ڳل نوں تول کے ویکھ لیا ہے، جیڑھے سڄݨ تے مال زیادہ ہے، بیدار او دا کسیاں سڄݨاں نوں ہتھوں لٹݨ دا ہور ارادہ ہے۔ واہ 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 واہ۔ جی۔ کیا بات۔ کہ میرا تن دریا دا رستہ ہے، اتوں لنگھدے ہن اٹھوالے۔ اچھا بھائی۔ کیا بات ہے بھائی، اچھا بھائی، واہ واہ۔ اٹھوالے۔ واہ واہ۔ بھائی، کیا بات ہے۔ میرا تن دریا دا رستہ ہے، اتوں لنگھدے ہن اٹھوالے۔ مڑ آپ وی نہیں نت لنگھدے ہن، اٹھ لدے ہوئے نفرت نال اے۔ کیا بات ہے بھائی۔ تے اسے آس تے ہڈیاں بھور بیٹھاں، متاں ٹکر پوے بھائیوال اے۔ ذرا ریت ہٹا کے ویکھ تاں سہی، تینوں نظر آسی اقبال اے۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے، واہ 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 واہ۔ بھائی قاسم شہزاد صاحب، کہ جینوں پیار کیتا ہے زندگی وچ، اونوں پیار ٹکا کے دتا ہے۔ اچھا۔ جینوں پیار کیتا ہے زندگی وچ، اونوں پیار ٹکا کے دتا ہے۔ کون آہدا ہے ودے لکدے ہیں، سرعام وکھا کے دتا ہے۔ جیو جیو۔ تے سڄݨاں دی اوکھ توں ہر ویلے سر ویل ہکا کے دتا ہے۔ انہاں بیدار جدݨ وی دل منگیا ہے، کڈھ تھال سجا کے دتا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، ماشاءاللہ۔ مہربانی، بہت شکریہ۔ تیرا پیار جداں ساݙے لیکھ اچ ناہی، استاد جی، تیرا پیار جداں ساݙے لیکھ اچ ناہی، دل لہو اچ رنگݨا ناسے۔ کلیاں توں نازک جذبیاں نوں خود آپ تاں ونگݨا ناسے۔ اچھا، اچھا بھائی۔ کلیاں توں نازک جذبیاں نوں خود آپ تاں ونگݨا ناسے۔ بے در ہک تیری زیارت لئی در در توں منگݨا ناسے۔ کیا بات ہے بھائی۔ بے در ہک تیری زیارت لئی در در توں منگݨا ناسے۔ او جیڑھا راہ ویندا ہا مقتل نوں، ادوں ڄاݨ کے لنگھݨا ناسے۔ واہ، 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 اچھا، کیا بات ہے۔ جی۔ مہربانی، بہت شکریہ جی حوصلہ افزائی دا۔ شعر کہ ہووے شیر تاں بکھ توں تنگ آ کے۔ واہ، واہ۔ بھائی قاسم شہزاد صاحب۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ استاد جی۔ واہ بھائی واہ۔ ہووے شیر تاں بکھ توں تنگ آ کے ہے آپ شکار کریندا۔ خود غرض انسان تاں کہیں صورت نہیں اصل پیار کریندا۔ صحیح۔ تے جتھے دشمن کوئی نہیں پھر سڳدا، اونوں قتل ہے یار کریندا۔ ہووے مرد اقبال تاں قسم خدا دی نہیں کنڈ تے وار کریندا۔ کیا بات۔ اچھا۔ مہربانی سائیں۔ جی سݨ سئیں، وسیب جھوک ٹی وی ادبی رنگ اچ کٹھے ہیں جانیاں، جھوک دے ادبی رنگ۔ جتنا ورک تھیندا پئے، اسی پہلے ارداس کر چکے ہیں۔ چیف ایگزیکٹو، انہاں دے چیف جیڑھے ہن جھوک ٹی وی دے، رضوان حسین، انہیں دا رابطہ نمبر اتے ہوندا ہے، جانی رابطہ کر سڳدے ہو۔ پروگرام دے بارے اپݨی رائے کھل کے ݙے سڳدے ہو۔ اساں تہاݙی تنقید، تہاݙے تبصرے سݨن واسطے تیار ہیں، کیونکہ بہتر پروگرام تاں ہو سڳدا ہے جدوں کوئی تہانوں مخلص بندہ رائے ݙیسی، اپݨا مشورہ ݙیسی۔ اسی اوندے مطابق پروگرام نوں ٹھیک کرݨ دی کوشش کرسیں کہ اساں اچھے توں اچھا پروگرام پیش کر سکیے۔ سنگر، شاعر، ادیب، دانشور۔ ڳالھ ٹردی پئی ہئی حکومت پاکستان دی، اللہ کرے خیر ہووے پاکستان دے واسیاں دی۔ سݨ اسی بہت سارے فنکار جیڑھے روزی روٹی توں تنگ نے، پریشان نے۔ اے میرا کوڑ ہووے تاں میں ذمہ داری نال ڳالھ کر سڳدا، میرے کول تسی سوال کر کے پچھ سڳدے ہو، جھوک ٹی وی تے رابطہ کر کے۔ جانیے جیڑھے سنگر، ہک سنگر گاندا ہے، اوندے نال 18 بندے نال جڑے ہوندے نے میوزیشن، انہاں دی روزی روٹی بند ہے، 18 بندیاں دی، ہک سنگر دی بند نہیں کیتی حکومت پاکستان نے۔ اچھا، لاؤڈ سپیکر تے اگر پابندی ہے تاں جیڑھا سبزی ویچݨ والا جان کھا جاندا ہے پورا دن، ساݙی ریڑھیاں دو جاندیاں پئین، ترے آندیاں پئین، کسے وی چوک اچ جاؤ تاں انہاں نے ریکارڈنگ کر کے لائی ہے، پورا دن نہ اذان دا احترام ہوندا ہے، نہ نماز دا احترام ہوندا ہے۔ کیا او فورس نوں، او پولیس نوں نظر نہیں آندا؟ او خلاف ورزی نہیں ہے؟ ہک روزی روٹی کرݨ والا فنکار، او سٹیج the actor ہے، اداکارہ ہے، اداکار ہے یا سنگر ہے، کلاکار ہے، اپݨا گلا ویچ کے روزی کرݨ والا، اوندے اتے ساؤنڈ ایکٹ لڳا ہے۔ تاں سݨ اسی، اے لڳا ہویا ایکٹ، اوندا متبادل وی فنکاراں نوں دیو۔ انہاں دے گھر روٹی روزی نہ پہنچسی، کچن کیویں چلسی؟ تسی خبراں وݙے وݙے چینلاں تے سݨیاں، پچھلے دنوں ترے بچیاں نوں مار ݙتا ڳیا۔ او کیوں مار ݙتا ڳیا؟ مسئلہ روزی روٹی ہے۔ انہوں روزی روٹی اویل نہ کر سڳدے ہن۔ کلیش ودھدی ڳئی، ودھدی ودھدی ٻئے پاسے ٹری ڳئی تے نقصان ہو ڳیا۔ جانیاں، اے حاکم وقت انہاں چیزاں دا جواب دہ ہے۔ او میں ہوواں، تسی ہو، اس ڳل دا خیال رکھݨا ضروری ہے۔ فنکاریں دا خیال رکھو، مہربانی کرو۔ میرے نال اس ٹائم ہک شاعر وی موجود ہے، ہک سنگر وی موجود ہے۔ سوہݨا سئیں، وسدے رہو۔ ول قاسم شہزاد والے پاسے ٹردے پئے ہیں۔ اللہ مولا تہاݙی جھوکاں وسدیاں رکھے۔ قاسم شہزاد نوں سوال اے کردے پئے ہیں کہ جیڑھا نواں آئٹم کر کے آئے ہن، اوندے اتے مطمئن کتنے ہن، اوندے بارے ساݙے نال ڳالھ وی کرسن۔ تے ایندے علاوہ وی کوئی اپݨا تذکرہ کرݨا چاہسن تاں ضرور کرسن۔ جیڑھا نواں گیت ڳا کے آئے ہو قاسم شہزاد نال، ایندے بارے سوال ہے، اوندے اتے کتنے لوگ اوندے آوݨ توں پہلے رابطے چ ہن، لوگاں دی رائے، میں اپݨی رائے ݙسی جاواں کہ میں کسے تھاں تے موجود ہوں تاں دوستاں کولوں، کیونکہ سوشل میڈیا ہے، ہک دوسرے نال رابطے دا ذریعہ ہے۔ او ہک دوست مینوں آکھݨ لڳا، سر، اڄ میں صبح اپݨی بیوی نوں آکھیا ہے، سڄݨاں دے کھوہ تے لاچی دا ٻوٹا، میری ڳل سݨ۔ تے او میرے نال کوڑیوݨ دی بجائے ہسݨ لڳ ڳئی۔ اس آکھیا، اے کیڑھی ڳل ہے؟ اس نوں میں ݙسیا کہ قاسم دا ہک نواں گیت آ رہیا ہے، قاسم شہزاد ہک سنگر ہے، انہیں دا گیت ہے تے اجے آیا نہیں۔ میں قاسم کولوں اے ڳل پچھدے ہیں۔ بسم اللہ سئیں۔ الحمدللہ، الحمدللہ، ساݙے جتنے وی دوست ملݨ والے ہن، کافی دوست ملݨ والے ہن جنہاں نوں اساں فون تے وی سݨایا ہے۔ ملݨ والے دوست جیویں ایڈاں سݨدے پئن، فون کریندن، جیویں کسے دوست ایڈ سݨی، فون کیتا۔ الحمدللہ، کوئی دوست وی ہے، انہیں اس گیت دے بارے اتنا پچھیا، یار، ٻہوں جلدی یار مارکیٹ اچ آوݨا چاہیدا ہے، اساں سݨنا چاہنے ہیں، بے تاب ہیں۔ اس گیت دے اندر جیڑھا کلچر ہے، اوہدی کیا بات ہے۔ ایسا کلچر ہے، خوبصورت کلام ہے۔ دیسی الفاظ، سرائیکی الفاظ استعمال کیتے ڳئے ہن۔ اے او کلام ہے، گھر ٻچیاں دے وچ ٻہہ کے تساں سݨ سڳدے ہو، الحمدللہ تساں سݨ سڳدے ہو۔ اڄ کل کافی کلام ایسے آئے ودن، میں ناں لاوݨا مناسب نہیں سمجھدا، کیونکہ کلام سݨن دا وی کوئی نہیں۔ ٹریکٹراں تے، رکشیاں تے، گھراں دے وچ مجبوری ہے، چلدا پیا ہوندا ہے۔ الحمدللہ کلچر نوں سامݨے رکھ کے، ساݙے بزم گل ملتان دے بانی و صدر مہر اجمل خاموش صاحب انہاں the item لکھا ہویا ہے۔ الحمدللہ ساݙے ہر دوست نے پسند کیتا ہے۔ سرائیکی کلچر ہے، او الفاظ وچ ہن جیڑھے تقریباً اس ٹائم تک آ کے ختم ہو چکے ہن۔ او الفاظ دوبارہ دہرائے ڳئے۔ اور بندے ناچیز نے ریکارڈ کروائے، ہر دوست نے سݨا، انہاں کہا یار کیا بات ہے۔ سانوں اڄ توں 20 سال پچھاں لڳے ڳئے ہیں۔ واہ جی واہ۔ سانوں گزرا ٹائم، سڄݨاں دے کھوہ تے ٹھڈا ٹھار پاݨی، سڄݨاں دے کھوہ تے گھل پئی ہنداری، یعنی کہ پراݨیاں ڳلاں ہن۔ اور کلچر ہے۔ اور سݨسو، لائک کریسو اور اپݨی رائے دا اظہار ضرور کریسو۔ الحمدللہ جتنے وی کم سے کم اس ٹائم 100 توں اتے اتے دوست ہن جیڑھے میرے کولوں فون تے وی پچھ چکے ہن اور سݨ چکے ہن، انہاں اپݨا خیال اظہار کیتا ہے بھئی کلام کمال ہے۔ کیا بات۔ اے تساں سݨسو، اپݨی رائے دا اظہار ݙیسو۔ ہک چھوٹا جیہا ہک نواں آئٹم ہے، بالکل نواں آئٹم میں چھوٹا جیہا پیش کریساں، نہایت توجہ۔ بسم اللہ۔ ڳل نکی نکی توں نہ لڑیا کر، رُسے یار سبھا بݨ ویندن۔ کتھے وسدن بدل پہاڑاں تے، اڳاں اڳاں دریا بݨ ویندن۔ او نہ بݨیے بھول صدیق سنگت دے، دو دشمن 10 بݨ ویندن۔ کندھ گھر دی ڈھہے تاں ویڑھے چوں مخلوق دے راہ بݨ ویندن۔ اے ساݙے بزم گل ملتان دے بانی و صدر مہر اجمل خاموش دا ہک چھوٹا جیہا آئٹم لکھا ہویا۔ قدرتاً اچانک ہی میں ذہن دے اتے آ ڳئی، میں دوستاں نال میں کہا شیئر کر لوی۔ انشاءاللہ اس گیت توں بعد میں ریکارڈ کراوݨا۔ وے میں تیری، توں کر اعتبار میرا، وے میں تیری، توں کر اعتبار میرا، تیرے نال مقابلے کیڑھے؟ توں اے جانی مٹھا من ٹھار میرا، توں اے جانی مٹھا من ٹھار میرا۔ سلامت رہو قاسم شہزاد، ہر فن مولا آدمی، اچے سراں تے گاندا ہے۔ ہک دفعہ ہک پروگرام وچ موجود ہاسے خواتین و حضرات، قاسم شہزاد جدوں انٹری شروع کیتی تے واجے دے جیڑھے سر ہن او میری سمجھ وچ مک ڳئے ہن۔ خان صاحب نے پچھیا تے اس نوں ول جھلݨا پیا۔ اللہ اس نوں خوش رکھے، بخت وچ آ ڳیا انشاءاللہ۔ تساں اساں کٹھے ٹردے پئے ہیں جھوک دے ادبی رنگ۔ اوندے وچ جانیاں ڳالھ مہاڑ ہر ٹاپک تے تھی سڳدی ہے، مگر اڄ جیڑھی ڳالھ ٹردی پئی ہے او ادب تے اور سنگنگ تے، یعنی سنگراں دے بارے، روزگار دے بارے۔ بابا درخواست تے ہتھ بندے پئے ہیں، ارداس کریندے پئے ہیں۔ سئیں سرائیکی دی التجا ہے، ٹائم we تھوڑا رہ ڳیا ہے، پروگرام the time ٻہوں تھوڑا رہ ڳیا ہے، گھنٹہ مکݨ دا پتہ وی نہیں لڳا۔ اساں ہتھ کیوں ٻدھی ٻیٹھے ہیں اتنی دیر توں کہ جتنے فنکار ہن، شاعر ہن، ادیب ہن، دانشور ہن، سٹیج توں لے کے قلمکار تک، حکومت پاکستان، حکومت پنجاب انہاں دے حال تے مہربانی کرے۔ اے نہایت نفیس لوگ ہوندن، سوال وی نہیں کر سڳدے، سوال کرݨا اچھا وی کوئی نہیں، کیونکہ سوال کرݨ وچ، جواب وچ بہت کجھ سݨنا پوندا ہے۔ انہیں دے روزی روٹی بند کر کے تسی کیا حاصل کرنا چاہندے ہو؟ کجھ لابیاں اپݨا رستہ کڈھ کے پورے فارم شو کیتے جاندن کہ جناب اے لین دین ہو ڳیا، اے فنکار ایویں ہن۔ ایسی کوئی ڳل نہیں ہے۔ میں ذمہ داری نال ڳل کر رہیا، جانی رابطہ کر کے، جھوک ٹی وی دے رابطہ کر کے تسی پچھ سڳدے ہو۔ جیڑھے مستحق فنکار رہ ڳئے سٹیج دے، اداکار ہن تے چاہے او سنگر ہن، او اڄ وی اوویں ودن۔ قمر اقبال اوندے وچ ہے، اور نسیم اختر سیمی اللہ کول چلی ڳئی۔ اس دکھ نوں لے کے اس نوں تسی دنیا جہان ڄاݨدے ہو، کیڈی وݙی فنکارہ ہئی، اس نوں وی سپورٹ نہیں کیتی ڳئی، سپورٹ نہیں کیتی ڳئی، علاج نہیں کیتا ڳیا، دنیا چھوڑ ڳئی۔ قمر اقبال اسے کنڈیشن تے جیندا پیا، عبدالحکیم ٻیٹھا ہے، کسے بندے رابطہ نہیں کیتا۔ حالانکہ ساݙا احتجاج 6، 7، 8 مہینے توں چلدا پیا کہ انہاں فنکاراں نال رابطہ کیتا جاوے، ساتھوں پچھیا جاوے، رابطہ اسی ݙے سڳدے ہیں۔ انہاں نوں خود جا کے چیک کرو، انہاں نوں، مستحق ہن بابا تہاݙے سپورٹ دے، تہاݙی ہیلپ دے۔ انہاں نوں عزت وقار نال انہاں دا حق ݙیو۔ حکومت پاکستان نظرثانی کرسی، حکومت پنجاب نظرثانی کرسی، انشاءاللہ آرٹس کونسل ملتان ہووے یا لاہور نظرثانی کرسی۔ پروگرام جھوک دے ادبی رنگ، جیندے وچ اڄ دے مہمان ساݙے خوبصورت شاعر اقبال بیدر اور خوبصورت سنگر قاسم شہزاد۔ انہیں دے سنگ ٹردے پئے ہیں، پروگرام the time we تھوڑا رہ ڳئے۔ جانیاں اقبال بیدر دے جانے ہیں، ݙو ݙوہڑے عطا کریسن بغیر تمہید دے، کیونکہ ٹائم تھوڑا ہے۔ ݙو ݙوہڑے عطا کریسن، ول ڳالھ نوں اڳاں ٹریندے پئے ہیں۔ جی بہت شکریہ سائیں۔ بلا تاخیر سجی کہ سنگ لا کے بیدر سنگتاں دے لجپال نبھیندے توڑ ہن۔ واہ، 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 واہ۔ سنگ لا کے بیدر سنگتاں دے لجپال نبھیندے توڑ ہن۔ نہیں تھکدے پیار دے پینڈیاں توں، نہ راہ وچ ݙیندے چھوڑ ہن۔ کم ظرف تاں پیار دی ٻیڑیاں تے لت رکھ تے ݙیندے ٻوڑ ہن۔ ݙینہہ ہردے ویکھ تے ٻیلیاں دے ویندے پل دے وچ مکھ موڑ ہن۔ واہ۔ مہربانی۔ ہک ہور شعر جی کہ کداں لیک لوائی نے سانگیاں نوں۔ بھائی قاسم شہزاد صاحب۔ کیا بات ہے، کیا بات۔ کداں لیک لوائی نے سانگیاں نوں، کداں پیار پݨایا ہے راٹھاں۔ کداں لیک لوائی نے سانگیاں نوں، کداں پیار پݨایا ہے راٹھاں۔ سڄݨاں دے پتھر وی پھل سمجھے، ریہا ہجر مریندا چاٹاں۔ سنگتاں دے محل اسارݨ لئی، واہ، بھن چھوڑیاں اپݨیاں ٹھاٹھاں۔ لیندے بیدر جئیں، لیندے جنہاں پیار اچ ݙتیاں گھاٹاں۔ واہ، واہ، کیا بات، کیا بات۔ لیندے بیدر اس نوں ہی سینے لئے رہ جئیں پیار اچ ݙتیاں گھاٹاں۔ بہت مہربانی سائیں، جھوک ٹی وی تے تساں پروگرام سݨیا اور اساں انہاں دے بے حد مشکور ہیں کہ انہاں سانوں ٹائم ݙتا۔ میں اپݨے استاد محترم جناب مہر محمد اجمل خاموش دی طرف جانا، او اپݨے خیالات دا اظہار کریسن۔ پروگرام دے وائنڈ اپ the time ہے۔ آؤ جی۔ ٻہوں مہربانی، تمام دوستاں دی سماعتاں دا شکریہ۔ پروگرام دے منٹ رہ ڳئے صرف، سݨ سئیں، اللہ مولا تہانوں خوش رکھے۔ 10 توں 12 منٹ، ایہو کجھ رہ ڳئن۔ تسی اپݨا کھل کے اظہار کرسو، جیندے جی اظہار ہو سڳدا ہے، مرݨ توں بعد کوئی اظہار نہیں ہے۔ تسی بے اختیار ہو جاسو، اساں بے اختیار ہو جاساں۔ جیندے جی جیڑھی ڳالھ کرݨ دی ہے، جیندیاں کرو اور ٹکا کے کرو، پورے اعتماد نال کرو۔ او اڳاں اوہدے اتے عمل تساں نہیں کرا سڳدے، اپݨا ضمیر تاں زندہ رکھ سڳدے ہو۔ جانیاں، کہیں انسان دے مر ونڄݨ کولوں اوندے ضمیر دے مر ونڄݨ دا وݙا دکھ ہوندا ہے۔ سݨو سئیں، یاد رکھݨا، اس جملے نوں نہیں بھلݨا۔ کہیں انسان دے مر ونڄݨ کولوں زیادہ دکھ اوندے ضمیر دے مر ونڄݨ دا ہے۔ ضمیر نہیں مرݨ ݙیوݨا۔ جدوں تک زندہ ہیں، ݙسی رکھݨا ہے، الائی رکھݨا ہے۔ سچ دا ساتھ نہیں چھوڑݨا۔ سچ توں دوری حضور نہیں تھیندی، کیا بات۔ ڳل ادھوری حضور نہیں تھیندی۔ جو وی آکھو حضور تھی سڳدے، جی حضوری حضور نہیں تھیندی۔ یعنی جھوک ٹی وی دے کتنے پروگرام ہن، بہت سارے پروگرام تسی سݨدے رہ جاندے ہو۔ جھوک جیڑھا ہے، اڄ تسی پروگرام سݨدے پئے ہو، جھوک دے ادبی رنگ، ہک شاعر، ہک سنگر۔ میں ہݨ قاسم شہزاد نوں ارداس کریساں، مختصر، کیونکہ ٹائم تھوڑا ہے، اپݨی ڳالھ وی کریسن، اپݨا شعر وی عطا کریسن اور پروگرام دے بارے اپݨا اظہار وی کریسن تے ڳالھ نوں اڳاں ٹریندے پئے۔ قاسم شہزاد، بسم اللہ۔ بسم اللہ جی، الحمدللہ جی، الحمدللہ۔ میں بے حد شکر گزار ہاں جھوک ٹی وی دا۔ تے چھوٹا جیہا آئٹم، ایویں لاسٹ آئٹم۔ گھر آئے دی لاج برار رکھی وے۔ اچھا بھائی۔ گھر آئے دی لاج ابرار رکھی وے، تیرا ٹھیک کری نہ کوئی نہیں۔ تے نت جھلݨے تیر تے ہائے نہ کرنی، ساݙا پتھر دا سینہ کوئی۔ او مینوں آکھدی مراج مکا گھتیا ہے۔ واہ قاسم واہ۔ تے میرا ذہن کمینہ کوئی نہیں۔ تے تہاݙی زیارت کاݨ ویندا ہے، تہاݙا شہر مدینہ کوئی۔ وسدے پارس مرضاں توں لائیاں، اوئے سکدن بیماراں سے۔ جناب، چھوٹا جیہا آئٹم میں پیش کریساں۔ مقطعے تک تو میں نہیں پہنچ سڳدا۔ سر اجمل خاموش صاحب ہوراں دا لکھا ہویا ہے۔ ٻیڑی اڄ آساں دی اے ٻوڑ کے، جاندے پئے ہیں شہر تیرا چھوڑ کے۔ او سانگا نواں دکھاں نال جوڑ کے، او سانگا نواں دکھاں نال جوڑ کے، جاندے پئے ہیں شہر تیرا چھوڑ کے۔ ٻیڑی اڄ یاساں دی اے ٻوڑ کے، جاندے پئے ہیں شہر تیرا چھوڑ تے۔ چھوڑ پراں، چھوڑ پراں، چھوڑ ݙے فقیراں نوں۔ چھوڑ پراں، چھوڑ پراں، چھوڑ ݙے فقیراں نوں۔ مائی توں سنبھال لئے اپݨی جاگیراں نوں۔ مائی توں سنبھال لئے اپݨی جاگیراں نوں۔ او سانگا نواں دکھاں نال جوڑ کے، او سانگا نواں دکھاں نال جوڑ کے، جاندے پئے ہیں شہر تیرا چھوڑ کے۔ ٻیڑی اڄ یاساں دی اے ٻوڑ کے، جاندے پئے ہیں شہر تیرا چھوڑ کے۔ قاسم شہزاد، مہربانی۔ قاسم شہزاد، ویکھو، ہر فن والا آدمی ہر پاسے ڳا سڳدا ہے، الا سڳدا ہے۔ مزید کوشش کیتی رکھݨی چاہیدی ہے، علم نوں حاصل کرݨا چاہیدا ہے، ماں دی گود توں قبر تک۔ اے حکم ہے، اے ساݙے واسطے جیوݨ دا ڈھنگ ہے کہ اس علم نوں جتھوں حاصل ہووے، او اتھوں کرݨا چاہیدا ہے۔ مالک کائنات تہانوں سانوں ہمیشہ اپݨی امان چ رکھے، خیر والے پاسے زندگی ٹردی رہے۔ جانیاں، اڄ دا پروگرام جھوک دے ادبی رنگ۔ اڄ دے پروگرام وچ میرے نال جیڑھے دوست ہن پئے، شاعر اقبال بیدار اور قاسم شہزاد، انہاں دی اپݨی ترتیب ہے ٻول الا دی۔ اے انہاں دی محبت ہے جھوک ٹی وی نال۔ اے ٻولݨا چاہندن کہ اساں جھوک دا صرف ناں لئی رکھیے، باقی کوئی ڳالھ نہ کریے، یا اجمل خموش دا ناں لئی رکھیے، باقی کوئی ڳالھ نہ کریے۔ ڳالھ تے دوستاں نال کرݨی ہے، جیڑھے سانوں سݨدے پئن، او کیڑھی ڳالھ ساݙی پسند کریندن، کیوں کریندن، کتنی کریندن۔ اسانوں انہاں دی رائے دا انتظار رہسی۔ پروگرام اسی اڳلے ہفتے ول اکٹھے ہووݨا ہے، مگر اڄے منٹ رہ ڳئن پروگرام دے۔ تے سوختہ صاحب دی شاعری جیڑھی ہے، او جڳاوݨ والی ہے، الاوݨ والی ہے۔ سوختہ صاحب آکھیا ہے، تندور حسرتاں دے تیندی ہے زندگی، یاداں نوں صبر مر تے ݙیندی ہے زندگی۔ فاقہ زدہ وجود ہے زندگی دا فلسفہ، کافر دے گھر نبی نوں پلیندی ہے زندگی۔ ݙینہہ زندگی دے بہرحال گزردے جاندن، ہولے ہولے میرے سنگتی تاں نتردے جاندن۔ حالات نے میرا پاٹا ہویا کشکول نہیں سیتا، میری روزی آلے داݨے وی کھلردے جاندن۔ کہ لکھ شکر ہے جو میں جیہے دشمن دے وسیلے، میرے یاراں دے مقدر تاں سنوردے جاندن۔ کہ توں وی ول آ ہݨ کھجیاں نالے پیلھوں دے بہانے، ہݨ تے مݨیاں آلے کانے وی نسردے جاندن۔ شعر ویکھݨا ہے کہ سرکار ویندا گھٹدا ہے تیری انگلی دی لمس دا، ہݨ تے سیپاں آلے چولے وی ادھڑدے جاندن، ہݨ تے سیپاں آلے چولے وی ادھڑدے جاندن۔ یعنی تہاݙا اپݨا میزبان اجمل خاموش، جھوک دے ادبی رنگ۔ ایندے وچ تسی خوبصورت کلام سݨیا اقبال بیدار دا۔ ہک دوہڑے دی فرمائش پوری ٹیم دی طرفوں ہے۔ اقبال بیدار بغیر تمہید دے ہک دوہڑا عطا کریسی، ول ڳالھ نوں وینڈ اپ والے پاسے ٹریندے۔ بہت مہربانی استاد جی۔ کہ شعر ہے کہ جیڑھے خالص جنس نوں ویہندے ہن خریدار، او جڳ توں وڳ ڳئے۔ واہ جیو بھائی۔ جیڑھے خالص جنس نوں ویہندے ہن خریدار، او جڳ توں وڳ ڳئے۔ جیڑھے ٻہہ انصاف کریندے ہن سردار، او جڳ توں وڳ ڳئے۔ تے جیڑھے بعد مثالاں بݨدے ہن کردار، او جڳ توں وڳ ڳئے۔ اڄ کون اقبال ہے لڄ رکھدا، لڄدار، او جڳ توں وڳ ڳئے۔ بہت مہربانی، شکریہ جناب۔ یعنی دل تاں کریندا ہے کہ پروگرام the time زیادہ ہووے ہا، ڳالھ تھیندی رہوے ہا، تساں اساں کٹھے ٹردے رہوی ہا، مگر تسی کل کولوں، یعنی کل توں مراد اڳلا ہفتہ، ساݙے واسطے تاں کل لڳدا پیا ہے، نشئیاں دی طرح کہ ماہ رمضان نوں 6 مہینے رہندے ہن تے آہدن دشمن سئیں سر تے سمجھو۔ بابا جی، اڳلے پروگرام وچ لائیو کالاں لیساں، تہانوں نمبر ݙیساں، تسی لائیو کال کر کے اپݨی رائے ݙے سڳدے ہو، اظہار کر سڳدے ہو، یعنی اپݨی پسند دی جیڑھی ڳالھ، جیڑھا شعر سݨنا چاہسو، او شاعر اور سنگر اگر ہوسی، او فرمائش تہاݙی پوری کرݨ دی میزبان وی کوشش کرسی۔ لائیو کالاں وی گھنساں۔ تے قاسم شہزاد نوں ارداس ہے، اپݨی 1 منٹ دی ڳالھ کریسن۔ اے خوبصورت انداز وچ قاسم شہزاد خوبصورت جیویں سنگر ہے، اپݨی ڳالھ وی خوبصورت کریسی۔ دوستاں نوں پیغام کیا ݙیوݨا چاہندن گائیکی دے بارے؟ بسم اللہ قاسم شہزاد۔ جی بسم اللہ۔ بالکل، گائیکی دا جیڑھا حوالہ ہے، میری گزارش ہے تمام سنگراں دے اڳوں اچھا کلام لوین، اچھے شاعر کولوں لوین، ایسا کلام ڳاون جو او کلام جیڑھا گھراں دے وچ چلدا پیا ہووے، مزہ آندا پیا ہووے۔ اے جیڑھا کلام، شاعر اڄ کل نویں تیار ہوئے ودن، پٹیاں چݨوا کے، کݨکاں ویچ کے، سنگراں تے خرچہ کریندے ودن، کلام اچ جان کوئی نہیں۔ او سنگر شودا بیچارہ غریب ہے، او پیسے لے لیندا ہے، بھئی اس ریکارڈنگ ہی کراوݨی، اس آکھیا یار اݙو والا کم ہی تھیندا ہے، میرے گھر والا اٹے والا کم ہی تھیندا ہے۔ اے سنگر وی مہربانی کرن، اچھا کلام لے کے ڳاون، اچھے شاعر کول لے کے ڳاون، او کلام ڳاون جیڑھیاں دھیاں بھیݨاں سݨدیاں ٻیٹھیاں ہوون، اچھا لڳے۔ بہت شکریہ جی۔ او پئے۔ اپݨا وی کوئی، تساں جیڑھا اچھا کلام ڳایا ہے۔ الحمدللہ، الحمدللہ، میں ڈاکٹر شریف دا کلام ڳایا، الحمدللہ۔ اس توں بعد شاکر شجاع آبادی دا کلام ڳایا، بے حد کلام ڳایا شاکر شجاع آبادی دا۔ بڑا ہائی پیا، ہووے کول موبائل دا کیا فائدہ؟ ہائے، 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 ہائے۔ او وی شاکر صاحب the item ہے۔ او وی بڑا مشہور گانا میرا چلا ہے۔ ہووے کول موبائل دا کیا فائدہ، ایزی لوڈ کرا کے کیا کرنا ہے؟ ہووے کول موبائل دا کیا فائدہ، ایزی لوڈ کرا کے کیا کرنا ہے؟ تھیندی ڳالھ سڄݨ دے نال جو نہیں، تھیندی ڳالھ سڄݨ دے نال جو نہیں، اسی پیکج لا کے کیا کرنا ہے؟ ہووے کول موبائل دا کیا فائدہ، ایزی لوڈ کرا کیا کرنا ہے؟ اوہدے وچ اے ہے بھئی اے نہیں، ضروری نہیں ایزی لوڈ کرا کے غلط نظریہ لے لوݨا۔ بیٹا ہی سعودیہ وڳ ویندا ہے، ماء وی پریشان ہوندی ہے فون کرݨ واسطے۔ کلام جدے گھن ویندا، او ہوں پاسے ویندا۔ الحمدللہ شاکر صاحب دا کلام ڳایا، ہمارا اجمل خاموش صاحب دا کلام ڳایا۔ میں چند شاعراں دا کلام ڳایا اور انہاں شاعراں دا کلام ڳایا ہے جیڑھے کلام دے وچ جان ہے۔ نہ بݨنا، نہ بݨنا، او نصیب دی ڳل ہے۔ کلام اچھا ڳایا میرا، جتنا کہ مینوں 22 سال ہو ڳئے ڳاݨا کریندیاں۔ میرے آڈیو کیسٹ ہن، ریڈیو تے پروگرام ہوئے، پی ٹی وی تے پروگرام ہن۔ میرا کوئی وی ڳاݨا چا لو، الحمدللہ اچھا کلام ہوسی، اچھی شاعری ہوسی۔ او شاعری میں ڳائی ہے جیڑھی شاعری دے وچ جان ہے۔ پتہ لڳدا ہے بھئی کلام لکھو ہے۔ میرا ذہن اے ہوندا بھئی 100 بندہ ہے، 100 بندہ نہ سݨے، 10 بندے سݨ لون۔ لیکن 10 بندے سݨ لون، کلام اعلیٰ ہوݨا چاہیدا ہے۔ میری گزارش میرے جیڑھے بھرا سنگر ہن، انہاں دے اڳوں ہے بھئی اچھا کلام لون، اچھا کلام ریکارڈ کراون۔ اے جیڑھے اڄ کل دے شاعر اٹھے ودن، الحمدللہ، کیا بات ہے، کیا بات ہے۔ میں اڳلے پرسوں والے دن فیس بک چلائی پیا ہم، ساݙے شاعر ہن، انہاں دی ہک چھوٹی جہی نظم بڑی مشہور ہوئی ہے، تے اوہدی کاپی ہک دوست کریندا ٻیٹھا ہئی، آ جیڑھے چاہ پکی پئی ہے، او پی لے، کچن اچ پئی ہے، اڳاں رکھی پئی ہے، پتی والا ڈبہ اڳاں پئی ہے، یار، اے کوئی ادبی شاعری تاں نہیں ہے یار۔ اگر میرے ورگا سنگر کوئی پیسے لے کے اگر اس نظم نوں ریکارڈ کریندا ہے، تاں اے کوئی ڳل کوئی نہیں یار۔ میری گزارش ہے تمام سنگراں دے اڳوں، باقی گزارش میری چھوٹی جہی ہک ہور ہی ہے۔ میں سنگراں دے اڳوں ہتھ ٻدھ کے ہک عرض کریساں، کوئی فنکار ہے، ڳاݨا اپݨا ریکارڈ کریندا ہے، جیویں ڳاݨا ریکارڈ کر کے مارکیٹ اچ آندا ہے، ݙیہاڑے ترائے ہوندے لڳدن۔ جیڑھا فنکار اڳوں ہستی والا فنکار ہے، افورڈ اوہدے کول ہے، او فنکار فوری ریکارڈ کرا لیندا کلام۔ فنکار دل اچ اے نہیں سوچیندا، اپݨے ذہن اچ نہیں سوچیندا، جیڑھے فنکار the item آیا ہے، اس کیڑھے حالات نال ریکارڈ کرایا ہے، شاعر دی منت کیتی ہے، ریکارڈ کرایا ہے، اوہدے اخراجات کیویں پیدا کیتے ہن۔ او بیچارے دا کلام جا مارکیٹ اچ آیا ہے، اڳوں ٻیا سنگر تیار کھڑوتا ہے۔ مزہ تاں اے ہے بھئی اگر تہانوں ڳاݨا اچھا لڳا ہے، اوہدی دھن تہانوں اچھی لڳی، تاں اپݨے متعلقہ شاعر کوں آکھو لکھ ݙیوے۔ اگر متعلقہ شاعر تہانوں نہیں لکھ ݙیندا، تاں تساں اسے شاعر نوں کال کرو، اوہدے نال دا کلام ہور لکھا لو۔ لیکن میری ہتھ ٻنھ کے گزارش ہے، کافی میرے سنگراں نوں میری ڳل اچھی نہ لڳسی، کیونکہ ڳل ایہو جہی ہے پئی۔ لیکن میں ہتھ ٻنھ کے عرض کریساں، اپݨا شکار مارݨ دی چس ہور ہے۔ کہیں دا بݨا جُڑا ڳاݨا اگر ریکارڈ کرا لوݨا، پرسوں والے اوہدا ہے، چوتھے نے اوہدا ہے، کھڑوتا ہے، غلط ہے۔ اے فنکار اس طرح نہ کرن، مہربانی ہوسی۔ ہک 4 مہینے، 5 مہینے، 6 مہینے جیڑھے فنکار دا ڳاݨا آیا ہے، اوہدے کھاتے چلݨ ݙیون۔ مہربانی کرن، بہت شکریہ، مولا سلامت رکھے جی۔ بہت شکریہ خواتین و حضرات، مولا تہانوں خوش رکھے۔ قاسم شہزاد اپݨے ہاں دے ݙکھ وی کڈھدے ٻیٹھے ہن اپݨے خوبصورت انداز وچ۔ اچھا، ہک جملہ قاسم آہدا ہا، میں سمجھیا ایہو آکھسی، لیکن او بدلیا ڳیا ہے کہ قاسم آہدا ٻیٹھے کہ میں انہاں شاعراں نوں ڳایا ہے جنہاں نوں کسے نے ڳاوݨا نہ کسے نے ڳایا ہے، میں انہاں دا کلام ڳایا، مگر اس آکھیا کہ میں اچھے شاعراں نوں سلیکٹ کیتا ہے۔ اے اوندی اپݨی پسند ہے، اللہ تہانوں خوش رکھے۔ جھوک ٹی وی دے ٻہوں سارے پروگرام، جیندا وچ اڄ دا پروگرام جیڑھا ہے جھوک دے ادبی رنگ، جس وچ میزبان قاسم شہزاد اور شاعر اقبال بیدار نوں تسی خوبصورت جانیاں انداز وچ سݨیا۔ میزبان اجمل خاموش دے بارے وی تسی رائے ݙیسو کہ پروگرام نوں اسی کیڑھے پاسے لے جاویے، کیویں لے جاویے، اوندے وچ کیڑھیاں خامیاں ہن جیڑھے اس پروگرام وچ اسی اڳلے دور کر سکیے۔ اپݨے کمنٹس وچ ݙسو، جانیاں اپݨا خیال رکھسو تے اساں مسکیناں نوں ݙیسو اجازت اڳلے پروگرام تائیں۔ اڳلے پروگرام وچ تہاݙیاں لائیو کالاں گھنسائیں تے چس چسائیں جانیاں ایں نعرے۔